الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان المقام ولدت صلى الله عليه وسلم نورا يتلعن صلى الله Bye. اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا تقبل منا السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم يا الله الرحمن الرحيم ومعبود بكل وزيادة الأولياء الله تمہارا وجود میرا شریف ہوئی ہے سیدھی صلاة وسلم تمہارا کرو ہمارا گناہگار ہمارا قریشی اللہ اے اللہ الرحمن الرحیم ہمارا نماز کا ولایت رسول صلاة قبول منظور فرما ہمارے সমস্ত রাতের দয়াল নবী মায়ের নবী বিপদের কান্ডারি নবী মুহাম্মদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের কঠোর নিয়ে মুক্তি দাও হে আল্লাহ রহমান